تے چلدے ہیں موبائل دی سکرین دے اتے۔ جی دوستو، اساں آ ڳئے موبائل دی سکرین دے اتے۔ تے تساں کلپ کلپس کوں پلے سٹور تے ونڄ تے ڈاؤن لوڈ کرݨے۔ ڈاؤن لوڈ کرݨ دے بعد جوں ہی ڈاؤن لوڈ کریسو تے بالکل ایندے اتے کلک کریسو۔ جوں ہی کلک کریسو تے دوستو، بالکل اتھاں کہ تہاݙے کول ایہو جیہا انٹرفیس آ ویسی۔ تے نمبر 1 دوستو، تساں اتھاں ویڈیو ݙیکھ تے وی بالکل اچھی خاصی ارننگ کر سڳدے ہو۔ بالکل ہک کونے دے وچ پہلا پہلا کھڑے تے ویڈیو دا آپشن، ایندے اتے کلک کریسو۔ جوں ہی دوستو کلک کریسو تے بالکل اے ویڈیو تہاݙے کول ہک فل سکرین تھی کے بالکل ہک علیحدہ ویڈیو آ ویسی۔ اے ݙیہدے پیو بالکل ہی اے ایندے وچ ہک ڈبہ ہے، ایندے وچ بالکل اے تہاݙے کوائنز جمع تھیندے پئن دوستو ویڈیو ݙیکھݨ دے۔ بالکل اے جتنا زیادہ ویڈیو ݙیکھسو اتنا تہاکوں زیادہ ارننگ تہاݙی تھیسی تے اتنا زیادہ تہاکوں پیسے ملسن۔ تے دوستو، اے بالکل ہی ایکوں ویڈیو کوں ݙیکھݨا ہے۔ بالکل اوندے باوجود اے درمیان دے وچ کھڑے ریوارڈ، ایندے تے کلک کر ݙیسو۔ جوں ہی دوستو کلک کریسو، ہک تہاݙے کول ایندا انٹرفیس کھلسی۔ تے اوندے بعد تساں اتھاں کجھ نہیں کرݨا، پہلے پہلے ݙیہدے پئے لکی ڈرا کھڑے تھیا، بالکل ہی پہلے نمبر تے۔ ایندے تے ݙیہدے پئے ڈھیر سارے انعام ہن اتھاں۔ بالکل ہی اوں کرݨ باوجود تساں اے اپݨا سپن تے کلک کریسو۔ دوستو، جوں ہی سپن دے تے کلک کریسو، بالکل ہی سپن دے تے جوں ہی کلک کریسو تے اے تہاݙے کول بالکل دائرے دے حساب تے ہک چرخی آ ویسی۔ او بالکل اوندے تے کلک کریسو، بالکل اے ݙیہدے پئے میکوں 5 ڈالر مل چکے ہن۔ تے میں انہاں کوں کنفرم کیتے تے بالکل اے میرے اکاؤنٹ وچ جمع تھی ڳئے ہن۔ تے اوں کرݨ باوجود دوستو، ہک تہاݙے کول اے انٹرفیس آ ویسی تے او بالکل اے ݙسیندا پئے ایکوں تساں شیئر کرو گروپاں دے وچ، واٹس ایپ تے، فیس بک تے۔ بالکل جیڑھا وی بندہ ایندے تھرو تہاݙا اکاؤنٹ بݨیسی تہاݙی لنک دے ذریعے، تے تہاکوں اچھی خاصی ارننگ اتھوں وی تھیندی رہسی انشاءاللہ۔ بالکل اے 100% سچ ہے۔ نمبر 4 دوستو، تساں ریفل تے کلک کریسو۔ ریفل ہے دوستو، ݙیہدے پئے ایمیزون، ڈھیر سارے، ٻہوں ڈھیر سارے انعام ہن۔ تے اوندے باوجود بالکل اے جوں ہی پورے تھیسن تے تہاکوں انعام مل ویسی۔ اوں کنے باوجود بالکل ہی دوستو، اے تساں تلے تلے آسو پئے، اپݨا اے پیٹی ہے، پیٹی دے اتے کلک کریسو۔ بالکل تساں کلک کرݨے، جتنی دفعہ او لکھیا کھڑے اتے، اے چار دفعہ میرا یعنی تھیسی۔ تے بالکل میں ݙیکھو کلک کریندا وینداں، اے ریفل دا انعام میکوں اے وی مل چکے۔ اوندے بعد ݙیہدے ہیں کیا ملدے، بالکل ݙیہدے پئے ݙوجھا انعام وی میکوں مل چکے۔ تے بالکل اے تریجھا انعام وی مل چکے۔ تے دوستو، ایویں بالکل ہی تساں کرݨے تے اوندے بعد ایندے چ انعام وی ہوندن، کوائنز وی ہوندن۔ تے اوں کنے باوجود بالکل اے پیٹی دوبارہ وی تہاݙے 24 گھنٹے دے بعد دوبارہ وی آ سڳدی ہے۔ تے دوستو، اوں کنے بعد اے تساں کلک کرݨے بالکل ہی اے ڈیلی ٹاسک دے اتے۔ ڈیلی ٹاسک بالکل ہی دوستو او کمپلیٹ کرݨے ہوندن، اوندے وچ گیماں تے ڈھیر سارے اے تساں ݙیہدے پیو، او بالکل ٹاسک تہاکوں ݙیسن، او تساں کمپلیٹ کرݨے ہوندن تے بالکل اچھی خاصی انہیں دے نال وی ارننگ تہاݙی تھی ویسی۔ تے بالکل دوستو، اوندے بعد اے تساں آسو پئے بالکل اے ݙیہدے پیو، اے اپݨا ایندے اتے۔ اتھاں جوں ہی کلک کریسو تے دوستو، اے چارٹ لکھے کھڑے ہن، ݙیہدے پیو۔ بالکل اے چارٹ تے جوں ہی کلک کریسو تے ایندے وچ وی تہاݙے فرینڈ ہن۔ تے اوں کنے باوجود اے میرے فرینڈ ہن تے اوں کنے بعد وچ تساں اپݨے فرینڈ بݨا گھنسو۔ تے چارٹ تے جوں ہی کلک کریسو تے دوستو، بالکل اوں کنے بعد وچ آسو پئے می دے اتے اپݨے اکاؤنٹ دے وچ، ٹھیک ہے، اے میرا اکاؤنٹ ہے دوستو، اے تساں ݙیہدے پیو اپݨا۔ اوں کنے باوجود بالکل ہی اچھی خاصی ارننگ تہاݙی تھی سڳدی ہے۔ می دے اتے کلک کر تے دوستو، بالکل اے نوٹیفیکیشن، اے تساں ݙیہدے پیو سو نوٹیفیکیشن، اے بالکل ایندے اتے کلک کریسو، اے بالکل کلیم کرݨے ساریاں کوں۔ بالکل ہی کلیم کریسو ویندے، بالکل اوندا انعام تہاکوں ملدا ویسی۔ بالکل ایکوں کلیم لازمی کرݨے ایندے وچ، کیونکہ تہاݙے انعام آئے کھڑے ہوندن تے اوندے بعد وچ تساں بالکل ہی واپسی آ ونڄݨے۔ تے جوں ہی دوستو واپسی آسو تے اوں کنے بعد وچ تساں بالکل اتھاں ہک کوڈ لا ݙیسو۔ ٹھیک ہے دوستو، اتھاں کوڈ اگر لاوݨ دے نال بالکل تہاݙی اچھی خاصی ارننگ تھی سڳدی ہے۔ ایکوں واٹس ایپ، میسنجر، فیس بک، یعنی ایں کوڈ کوں شیئر کریسو۔ تے دوستو، انشاءاللہ تہاکوں ایندے وچ اچھی خاصی ارننگ تہاݙی تھیندی رہسی۔ تے بالکل ہی اے ریئل، بالکل 100%، بالکل ہی۔ میں تہاکوں ہݨ اپݨا اے ݙیہدے پیو میݙا اکاؤنٹ، اے تساں ایکسچینج کیویں کریسو، یعنی کنورٹ کیویں کریسو۔ بالکل ہی اے تساں ایکسچینج تے کلک کریسو۔ جوں ہی دوستو ایکسچینج تے کلک کریسو تے اے ڈن the option ہوسی، ایکوں ڈن کریسو تے تہاݙے بالکل اے اتے ݙیہدے پیو کوائنز ہن، تلے تہاݙے بالکل اے ڈالر دے حساب وچ ولیا ویسی۔ تے بالکل ہی اوں کنے بعد اے تساں آسو پئے دوستو، اے کیش ایکسچینج دے اتے بالکل سوکھا طریقے، سمپل سا طریقے۔ اوں کنے بعد اتھاں کنفرم کریسو تے اے ݙیہدے پیو سکسیسفل تھی ڳئے۔ تے اوندے بعد میں ہݨ ویساں پیا اپݨا اے بالکل تھوڑا جیہا ویٹ کر گھنو۔ تے اے کیش دے وچ بالکل اے ݙیہدے پیو اے 10 ڈالر۔ تے ایکوں بالکل اے ݙیہدے پیو ڈھیر سارے آپشن آئے کھڑن، ایزی پیسہ، جاز کیش، بینک اکاؤنٹ، بالکل ڈھیر سارے۔ تساں اپݨا چاہو جتھاں اپݨے پیسے ٹرانسفر کروا سڳدو تے کر سڳدو۔ اے ݙیہدے پیو دوستو، 10 ڈالر دا 1440 روپیہ ݙسیندا پئے تے اپݨا اے 15 ڈالر دا او ݙسیندا پئے۔ تے اوندے باوجود دوستو تساں اتھاں آ کے بالکل جاز کیش، ایزی پیسہ ٹرانسفر کر سڳدو۔ تے اوندے بعد اے دوستو اے تریجھا آپشن کھڑے تھیا بالکل اے ڈائمنڈ دا۔ بالکل اتھاں تساں ڈائمنڈ ہی بالکل جیت سڳدو، ڈائمنڈ ہی تہاکوں مل سڳدے نے۔ اے کوئی نویں ڳالھ کائنی، بالکل دوستیں کوں سب کوں مل سڳدے نے۔ اے ݙیہدے پیو ڈائمنڈ، اتھاں بالکل سارا حالی تک کوئی ڈائمنڈ کائنی بݨیا پیا۔ تے بالکل ایکوں تساں ویریفائی تے کلک کرݨے۔ تے اوندے بعد دوستو تساں واپسی آوݨے، تے واپسی آوݨے دے باوجود بالکل اے ݙیہدے پیو اے سپن دا آپشن ہے۔ اتھاں تساں انعام گھن سڳدو۔ بالکل ڈھیر سارے اے ݙیہدے پیو گیماں آ ڳئن۔ اے تساں دوستو گیماں ڈاؤن لوڈ کر تے، گیماں کھیݙ تے بالکل اے ٹاسک کمپلیٹ کرو تے اوندے تہاکوں بالکل ہی پیسے ملسن۔ بالکل اتھوں اچھی خاصی ارننگ تھی سڳدی ہے۔ تے دوستو جوں ہی تہاݙے 10 ڈالر تھی ویسن بالکل او تہاکوں مل ویسن۔ تے تساں اے میرا کوڈ ہے، اے بالکل ہی تساں میرا کوڈ یوز کر سڳدو۔ اللہ۔